جئي جهوليلال. اڄ اسان هڪڙي ساڌوء جي آکاڻي ٻڌنداسين. هڪ هو ساڌو. اهو هڪڙي ڳوٺ کان ٻئي ڳوٺ پيو وڃي. ڳوٺ مطلب گانء، Village. رستي تي هئي ندي. ندي پار ڪرڻ لاء اهو هڪڙي ٻيڙيء ۾ ويٺو. ٻيڙيء واري سان ڳالهيون ٻولهيون ڪرڻ لڳو. ڳالهيون ڪندي ڪندي ساڌوء ٻيڙيء واري کان پڇيو، تنهنجا پتا جي ڇا ڪندا آهن؟ ٻيڙيء واري جواب ڏنو، منهنجا پتا صاحب هاڻي هن دنيا ۾ ڪانهن. اهي به ٻيڙي هلائيندا هئا. هڪ دفعو ٻيڙيء ۾ ئي هئا ته نديء جي مٿان اچي ٻوڏ پئي. ٻوڏ مطلب فلڊ، باڙ، ته ان ۾ ٻوڏ ۾ منهنجا ٻيڙيء سميت منهنجا پتا گم ٿي ويا. ساڌوء پڇيس ۽ تنهنجا ڏاڏا، ڏاڏو مطلب دادا جي، اهي؟ ٻيڙيء واري جواب ڏنو، اهي به ته ٻيڙي هلائيندا هئا نه. هڪ دفعو اهي ٻيڙي کڻي ويا سمنڊ ۾. سمنڊ ۾ اچي اهڙو طوفان لڳو ڪي ٻيڙيء سميت منهنجا دادا ئي گم ٿي ويا. ان سان گڏ منهنجو هڪڙو چاچو به هو ننڍو. ساڌوء ٻيڙيء واري کي چيو، مار، تڏهن به تون ٻيڙي ٿو هلائين؟ توکي ڊپ نٿو لڳي؟ ٻيڙي وارو چپ ٿي ويو. هن وٽ ڪوئي جواب ئي نه هو. ٿوري دير کان پوء ٻيڙيء واري ساڌوء کان هڪ سوال پڇيو، توهان جا پتا صاحب ڇا ڪندا آهن ۽ ڪيئن آهن؟ ساڌوء چيو، اهي هاڻي هن دنيا ۾ ناهن. اهي به مون وانگر ئي ساڌو ئي هئا ۽ ٻڍا ٿي ويا، بيمار ٿي ويا، هنڌ تي سمهي رهندا هئا سڄو ڏينهن. هڪڙي رات جو اهي گذاري ويا هنڌ ۾. ٻيڙيء واري ساڌوء کان پڇيو، ۽ توهان جا دادا، توهان جا ڏاڏا؟ ساڌوء جواب ڏنو، اهي به ته ٻڍا ٿي ويا نه. بيماري، ٻڍاپو، سڄو ڏينهن پوء گهر ۾ ويٺا هوندا، هنڌ ۾ سمهي رهندا هئا. انهن جو به هنڌ ۾ ئي گذاري ويا اهي هڪڙي ڏينهن. ٻيڙيء واري ساڌوء کي چيو، پوء به توهان هنڌ ۾ ئي سمهندا آهيو؟ توهان کي ڊپ نه لڳندو آهي؟ جئي جهوليلال.